جي ناظرين اهم خبر اوهان کي ڏني ته پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري مري ۾ ٿڌ سبب سياحن جي فوت ٿيڻ تي افسوس جو اظهار ڪيو آهي. چيئرمين بلاول ڀٽو زرداري پاران مري ۾ مارجي ويل سياحن جي وارثن سان تعزيت جو اظهار ڪندي چيو آهي ته مري ۾ افسوسناڪ سانحي تي سڄو ملڪ سوڳوار آهي. بلاول ڀٽو زرداري چيو ته بهتر هجي هان ته سياحن کي مري جي سنگين صورتحال کان آگاهه ڪيو وڃي هان. اهڙو حادثو پيش نه اچي ها، هن انتظاميا کي اپيل ڪئي آهي ته سياحن جي مدد لاء فري فرم قدم کنيا وڃن. اوهان کي ٻڌايون پيا پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري مري ۾ ٿڌ سبب سياحن جي فوت ٿيڻ تي افسوس جو اظهار ڪيو آهي، چيئرمين بلاول ڀٽو زرداري پاران مري ۾ مارجي ويل سياحن جي وارثن سان تعزيت جو اظهار ڪندي چيو آهي ته مري ۾ افسوسناڪ سانحي تي سڄو ملڪ سوڳوار آهي. بلاول ڀٽو زرداري چيو ته بهتر هجي ها ته سياحن کي مري جي سنگين صورتحال کان آگاهه ڪيو وڃي ها ته اهڙو حادثو پيش نه اچي ها. هن انتظاميا کي اپيل ڪئي ته سياحن جي مدد لاء فوري قدم کنيا وڃن. اهم خبر اوهان کي ڏيون پيا پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري مري ۾ ٿڌ سبب سياحن جي فوت ٿيڻ تي افسوس جو اظهار ڪيو آهي. چيئرمين بلاول ڀٽو زرداري پاران مري ۾ مارجي ويل سياحن جي وارثن سان تعزيت جو اظهار ڪندي چيو آهي ته مري ۾ افسوسناڪ سانحي تي سڄو ملڪ سوڳوار آهي. بلاول ڀٽو زرداري چيو آهي ته بهتر هجي ها ته سياحن کي مري جي سنگين صورتحال کان آگاهه ڪيو وڃي ها، اهڙو حادثو پيش نه اچي ها. هن انتظاميا کي اپيل ڪئي آهي ته سياحن جي مدد لاء فوري قدم کنيا وڃن. اوهان کي اهم خبر ڏيون پيا پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري مري ۾ ٿڌ سبب سياحن جي فوت ٿيڻ تي افسوس جو اظهار ڪيو آهي. چيئرمين بلاول ڀٽو زرداري پاران مري ۾ مارجي ويل سياحن جي وارثن سان تعزيت جو اظهار ڪندي چيو آهي ته مري ۾ افسوسناڪ سانحي تي سڄو ملڪ سوڳوار آهي. بلاول ڀٽو زرداري چيو آهي ته بهتر هجي ها ته سياحن کي مري جي سنگين صورتحال کان آگاهه ڪيو وڃي ها ته اهڙو حادثو پيش نه اچي ها. هن انتظاميا کي اپيل ڪئي آهي ته سياحن جي مدد لاء فوري قدم کنيا وڃن. پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري مري ۾ ٿڌ سبب سياحن جي فوت ٿيڻ تي افسوس جو اظهار ڪيو آهي. چيئرمين بلاول ڀٽو زرداري پاران فوت ٿي ويلن سياحن جي وارثن سان تعزيت جو اظهار ڪندي چيو آهي ته مري ۾ افسوسناڪ سانحي تي سڄو ملڪ سوڳوار آهي. بلاول ڀٽو زرداري چيو آهي ته بهتر هجي ها ته سياحن کي مري جي سنگين صورتحال کان آگاهه ڪيو وڃي ها. ته اهڙو حادثو پيش نه اچي ها، هن انتظاميا کي اپيل ڪئي آهي ته سياحن جي مدد لاء فوري قدم کنيا وڃن.